جعل سارا سورا لو قولا بعد انكسي قم عين تهليلين ونصو قدان قال جعل قروما قول قواد جيري وكسيو حسن برسانا بل قالي هيا وكسيو حسن برسانا بل قالي هيا ورلس مقاري مها لسو قرى بردا ورلس مقاري مها لسو قرى بردا حالي مغالا ده مقدشو وحالاقو قبطي حفلة دهير كيدو وآدو سرعيو حالي وحا اي كوب بيقند حبينكا لو استيجي سيديدي توانكا اغوستا ان اي او دبال دهغان علانكا اي كومي دي سيهين بيلاها قال جعل حفلة ده وحاكا سوقيب غالي دا ديو آدو فرابادان دالان يرو ويلاليو قبلباليه ويلو عرور مسولين كالدوان مسولين تاكا سوقيب غالي حفلة ده اللي باناكا سعودي استيد كهير شبعيلي iyo dawladda federaalka Soomaaliya iyo qaar ka mid ah ciidamada qalabka sida jamhuuriyadda federaalka Soomaaliya ayaa ka soo qayb galay xuskan maalinka 18ka Agoost ee loo asteeyay in loo dabaaldego calanka sidoo kalena la isugu sheega wixii u qabsoomay beesha iyo waxyaabaha aan u qabsoomin iyo tabashooyinka ay ka qabaan nidaamka dalka كجيرا حفلادة وحاكا هادلي مسولين كالدوان وايوغوه الرئيان حلبان ده كسعودي استيدكا هيرشبيل حلبان آذان كالدري سيدو كالي سنترد نعيمو او كميدهيد بارلمان كي هوري جمهوري ده فدرالكا صوماليا غلاها أقل كساري سيدو كالي وحاكا هادلي حلبان داهر أمين جيسو او كاتيرسان غلاها شعبكا بارلمان كي جمهوري ده فدرالكا صوماليا iyo qaar kamida askarta ayaa ka hadlay goobtan lagu xusayay maalinka 18ka Agoost ee loo muddeeyay calanka ay ku mideysan yihiin beelaha Galjacel halka waxa ka wada salaamayaa dhamaan siyaasiyiinta oo dhaqameedyasha dhalinyarada agaasimiyasha iyo magaca weyn ee Galjacel ee dhalinyarada iyo gabdhaha wada imaadeen oo salaam salaam aleekum raxmatullaahi wa barakaatuh waxaan halkan u taaganahay inaan macneeyo mise aan fasiro sida wada taqaanaan calankii Galjacel aan waxa ugu horeeyay waxa waa calankii buluug waaye buluugaas waxaan ka wada wadanaa dhamaan Soomaali calanka Soomaali waa aragtan Soomaa calanka Soomaali waa buluug xidigtina waa la wadanaa sidoo kale waxaan gooni aan kaga nahay geeleeni oo aan dhaqanayna ma sha Allah maadaama cid geel aan nahay haba dhaqanka iyo dhaqanka waxaan ugu ogeeyaa waa geela Soomaa buluugaas waxaan u raacsan xidigta Soomaaliga ka turjumeeno iyo geela noo raacsan waxa higo white mise cadaan saawt qaanan cadaanka maxaa waa waa bees nabad waa cid lagu yaqaano nabada wax qabadka isku dawaridka dhibaato iyo shida mannaba aan rabin looga imaado dhan nabadeed waa cadaanka oo ka turjumeeyaa bees nabad waa waxaa u dambeeya black black waxa waa power awood waa awood dhalinyarada ee caawa halkan imid ee soo buux dhaafiyay hoolkan isma leen hoolkan 10,000 ayuu qaadaa 10,000 ayaa caawa buuxsamaysay isma dheena xaqiiqdi tan waxay daliil u tahay in beesha Galjacel ay yacni gobolka Banaadir awood aad iyo aad u weyn ay ku leeyihiin inta xaflad ee halkan lagu qabtay maamulaha hoteelka wuxuu ii sheegay xafladdan ka qe oo yani ka dad badan inaysan weligood ay qabanin marka arintaas waa ku amaanantihiin degma ku taala degma kamida aniga degan wax xil kama haysto wax ka la xalabaan iyo wasiir iyo balaayadii la sheegay ma aqaanigu waxaas waxba kama qabtaan marka annaga ma idin doodi karno waxaan idin leeyahay inta meesha joogto dacaawo meesha ku kulusan oo ama xil haysa ama xil u dhow waxaan leeyahay in ismuujiyaan Galjacel waa hal in ismuujiyaan raasidan waxaan horumarku gaari karnaa annagana aan isku muuji karnaa inaan hal noqono calankaasaan wada fiirsanno safarkii bay dhabo markii dagaalkii uu ka dhacay meeshaas ee lagu soo duulay dadkii deegaanka waxaan go'aansanay
حلبانا ده هير فدرالي هير إشتي وبياش أبقن كا إن أن تجنو كونفر قلبت وأن هلكاس لصو حساب تنو مدحويناها هلكاس جودي عبد السلف تقرين سيدات أكتهين أنا وحن كبدا هاي مسؤولين تي دقالك كل جري كونفر قلبت رادنا أي حقوق دقال جعل دقالك إن ولي سيديو يبتاقين هاي إلا لقيا الحقوق دي باشا قال جعل وكفر حسنا هاي هنا محان كورا داي ما أنت حفلتها نقروح دا بدن لي وقيمها بدن لي ورمتي قفك دمير لي ما عرفت كرني جيس إيموشن مقلوبتي سرو جيسو سوكو سوا بحدين أكو وينين إيسان عالن كينا يمالين تتاريخ دا لي أصوب ستين هادي آد آن كفر حسنا هاي وحانا كفر حسنا هاي ما أنت إنا نقيم إذا نكمد أهاي أو جوغو وآن سوء أجيبي ما عرفتي وعتان كي عزومات دا يسوع سنتين وحانا رلاي هاي دلني رضينا هادي هذا أمها تسنتهين وحان يدير رجينا يقول إن شاء الله يقوب النمو وحان كلو ربا قفل بوميشا ان كهاللاي إموشر إسكاها أريما كلا سياسة دادو كهاللاي ما أنت مال أنت فرحة دا عالن كواي سياسة بضن نوم التالو عالن كان إيو محان كورا دا حفلة دهينا بلاها والبو سدين تبون والبو أغوص تلحوس آيو آن وضا حسنو دادكي ديغان كان آن كوار قبنو رنتي أنا وحالي يا هاي نبض الناس اللي نقوله والله يا وحه والله ورنتي بيك ما نبعنا نقول كأن أنت وقبض وحها هاي الشباب وحن ذيك عصنا يا سيد الحفلة ده وقصو حاضرتين إن دي بحرين تدل كأن أنا وقصو حاضرتين هل تاك او روكينا كميدا يا قبروين او ان سند كهر كحري ايا حركا واد اكتهين فولي حالكي سحنتي سمموغو قد ديگين واس اقناهي هل تاك او ان مانت مشروع انجي يو او كبنا روكينا ملا مركا كيليا ارنتاز انيقو ارنتاز مروغاي وحايسا مركي حفلها أي محو هاي سانو كل سيقوي ماذا تصالح انت انسوقا تمال دويت جوهر بان هذي جوهر لنا عبري محو هاي نهير شبال لابا بقول إسقال يتوبا مشروع أيا لغفولي هل مشروع وقلبيت أو كميدة مجر you can believe هدي انت سو مشروع ومقعين الوسوقا تأذو حكيلي وايسين نعيب الذين غبنا أن نحبكوا وايني أو أدوكين أن نحر هين ياد إيدي أذيك مر أذيك إسئت قل كينا واحوري سنكرنا ديار بانونا هاي إنان إذي هركا عن ديار واحي إنان كل انتان ديار واحي إسكال دافا دريم ككلا إيريلا وأن قيالي عن سكلاف قل كأن حرمها إلا بغض أي كحروب ده عل عليه وكحروبه جنبه وكحروبه شوعان أي كحروب ده جوان لا أسك حروبه والله جمع أتجمع ميسان يكفتك أتكفت ميسان حلال ما وقدم بين حفلة ده وحاسو حري قدومي هري برلمان كهير شبيلة شيخ عثمان بره مركور وعسلام يا حلبان هذا قرن كيكوبا هير ستيل حلبان داير من جيسو سناتر كي هراء سناتر النعيمة يا حلبان هذا كلا درة أو حلبان كسوج هيرش بيلة دمان كسو قريب قريب قال ياشا قريب هذا كلا دون سبحان الله السلام عليكم ورحمة الله وبركاته سلام كديب وحن ليا هاي همبليو همبليو بلوين تقال جعل عاو هل كان سقوطمي هو هاي حسي سو سداد يتونكي عبس علم كأيجو سكوجرتين أستان تكدكتين وحن الذين ليا همبليو همبليو ولا ليال وحن ربا dalka Soomaaliya wuxuu leeyahay shan calan waxa ugu sareeya calanka jamhuuriyadda
يشنت دول الجولات وعلى على على ما دستوري على مكلا واجرا عيلين هي هذا هي لما قيبها كل الدول هو هاي إذا ماذا أما يعني أي سمايستان وركلا ودولة هو عن دولة مركو حنا عالم سديسة وأستان مشكل كرتو معها إن أو هربين هاي مركو حنا هاي جراشة أسبرت العالم كانوا حنا هاي أعداد وما سنتين وأنا دينكو حنبلينا عالم كاسازين لا يحنبلي مرة بعد مرة دهات soo wareego la jaanqaad dunida casriga oo ku maamulo abka dahab plus nolol maalmeedkaaga maaliyadeed hadda kala soo dagaab store iyo play store abka dahab plus internet plus waa adeeg ay macaamiishu ka heli karaan internet fiber ah oo xawaarihiisu yahay 20 megabytes per second ayna la socdaan receiver ay ku jiraan in ka badan 4000 oo kanaal iyo 100 daqiiqado oo ah ku hadal bilaash ah